abbaay marka hore salaan iga gudoon. Middaada kale adiga sidii lagu aroosay ma aadanis wax xusuusanin. Weliba aniga iyo aabo maxaa kugu dhacay abbaay adiga? Abbaay. Gabadhaydi? Ha? Waraaq qoraal ku jirta adiga, aanay maxabi saakay. Aan cab adiga waraaq saad qoraysay indhi dhamaay waa ku madoobaadeen. Gita ayaad waraaq qoraysaa. Walaashii arooskeedi 6 sano ayaa ka soo wareegtay idana ma isan soo xasuusan. Ma hay imaanaysa gabadhayde walaasha waa la guursaday qof hadii la guursadana siday ku soo noqoto way adag tahay maxaa yeelay ninkeeda ayaa u sababa waayo meelba mar loo bedelay. Taas micnaheedu waxay tahay abbo anaga xariirkeena miyay goynaysaane oo sidaas may u nagu iloobaysaa marnaba nooma imaanaysa miya gabadhayde siday xariirkeena u goysay hooyada markay dhimatay kadib ayada ayaa ku soo koraysa. Weliba dadka dariska maxay dhihi jiraan mataqaana hooyadeed ayadaa uga fiican ba hadda waa ku imaanaysaa gabadhiidi ma ku hilmaamin gabadhiidi waa ku imaanaysaa goorma imaanaysaa aabo markasta waxaad leedahay way ku imaanaysaa waa run waa ku imaanaysaa laakiin waraaqda adiga waxaad u qoraysaa ayaday ninkeedaba in ay noo yimaadaan waayo anigaba waan u hiloba gabadhiidi inaan arko waan jecla waraaqda ugu qor hadda adiga ayaday ninkeedaba inay si dhaqta ay noogu yimaadaan okay ayadaa noo imaanaysa walaasha waa ku jeceshaa caanacab gita gita waan ka dahay quraacda dhaqsii keen waan soo socdaa isug adiga markasto haddii waxyar lasoo daha waan soo dahay leedahay weli aniga dartay ma u daahdayn adiga u daahay laakiin waa maray qurux badana qabtaan biryaa sama gabadhan ha waa biryaa fiiri waqtiga siduu u ordaayo way weynaatay waxaan rabaa adiga inaad warqad u dirtid waxyar ukaa isug sande may waxa way cayumanaaskan ka buubinaano hata waxaa lagaa rabaa adiga inaad gabadhaan wiil u raadis wiil maxaa ku falay anaab joogay masbax mininka ugu bahan minin kale talaga mushadali maxshuunays miya adiga waxaa lagaa rabaa gabadhaan booska aabo inaad u buuxisid adiga ood nin fiican oo military adigoo kaleeta u raadisidno ballan waxaan kaa qaaday gacli sidaan nin ugu raadinaya maarata un daba ordaya ya in nin u qalma aan u keena ahayda بس جوجي تيكت تيكت كان تيكت كان من صاروا تيكت كان هارس فيوري ان تيكت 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 معايا تيكت كان مربع اه اوي تيكت تيكت ان تيكت كي جو واي وا كان تيكت كادي اسوا كرسي كان كقادي هاي تيكت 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 كي جاكي بس كان بحد كان تيكت كان تيكت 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 كان محاوي كان هذا هني بسناي هذا ما حيبسناي سعد بخل ربي جناح حتى سبب لكن السبب تكيد كا كذا ذي نه وين وين بسناي ما يا ما يصل حتى نكو عنشورة بخل ربي جناح سب بخل ربي وجناح حتى تكيد كذا كذا ذي كان ذي أوكي أنا شاتي جالي يسوي كشيء من هاي أبو هذا ما تماري ها ها تعالي اخبار عصب ايا كو هيا ماند ما هو يا ابو ماي باسد بي ابو اكو بريا اوكي ايش ها اوكي انا كو شيغا هاي سو دوي دكتاري كان كيتا يا تمري اي انو جيدي نينكيدي اه انا كو داي واي جوغان غوري نو جوغان اورو فرامو ابايو walaal walaal maxaa kugu dhacay ma ii xanaaqsan tahayne maxaan kugu xanaaq waayo walaal xanaaq lix sano kadib ilahadan miyaad maantana soo xasuusatay abbaayo waxaad ii sheegtaa annaga waxaad nagu ilowday abbaayo ii sheeg maxaad nagu ilowday walaal kuma aana ilaawin
لح سنة كتب وان مقنع لكن دقيقة دول بو أتيقى أيام كسو واحد سنة سنشير ولال وانا كنت شعلها أنيقى هذا أيام كنت شعلها ولال أباي سالي ولال أباي مد إيش أبي قرمي اللابا نيسا أنيقى قلبي قاسي عشتي إيش قرمي بحيسا أباي سيدان بحايا حتى ايان اميدي وحبدا اقول جوغا يا سير ولال عليك استرف على الحمدان يا با ها ايان كولا صاب حرك يريد سوك عربا Welcome to PanadolFilms.com Home of HD Movies سو جيسو سو جيسو سافير با دماغي صابح بنانكا وجيغان عركي وحبدنا يا ديغا مغنيت هذيغا واي كنا اوه والله وين هذي جور وين انه خطيان دماش انت هذا سعطة انا هذي انا قلت دماش شخص وصعي السيارة مجد انا اللي بسنا هي سيوة يا اخي وحير حتى هم جوغي سدني هذي مسك حرية سالي مرساس ام سعطة شير مهيم ايو سعطة اساقا ولي بوحواي حفيز كان قدام بي ممتع انا عمكو دينا عمو جيه مارك وصعرك اذ وقرح بني عمو جاي ولي بين دوا وين ايو قضاء انا يو كلمانا هذيك محاوة هذيك مكو اقع ولا شيء ايو اقع عنقا يا حتى انا ما يوكري ولا شيء ما فنس محاجر من السوحة اللي اصبرتها سيدي اذكره كريم بيتي العيارة مولي ما قرعان قرع ما دوكينتي دماشي قاعد سيوة دماشي وحير اسي سوك ما دقيقة قرع يا كوتا بوبسينا ما يلا ما دقيقة لها اسي افرصة دا انا حد كوكينا قرع بل اه انت اقصع تعالى واسور دا ايه كالك قبل دا حاجة تكلم ما جرت حاجة زبتان قبل دا حاجة واسع مارك صحيح وكبرت بلاك او وايت نت مسكلا رأيهاتي ساك بي مغو يعني مغا هيت حقين شو تقيت هاي بالله شاك لابده ما قانا الو شاك هلا اشكك عن قالي ابو طولك خالي اصنخذي كبرت انو بوبو نسوى كيف نوع رأيهات نو ساك بي انتكو عركت انتكو كلون تهم صحيح قبرت وحك اليوم كحسوس وقصل كيذا قصل كيذا قروح ببرناي دقيقة ايقو تشوحي كدن بي انا الوح مير المضل هين وقال شيء جميل يتشوه انت اياه وحكا شيء ما قال اهدي يقرح بذنك यार जरा चेक कर धक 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 यहां नहीं है नहीं है फिर कहां है अभी अभी यही था अभी दिल कहां गया रे कब कैसे गुम हुआ ढूंढूं मैं तो यहां
نگاہوں کا نشانہ ہو گیا مجھ کو پتا ہے یہ اس نے چرایا دل وقت کچھ جاننا کیا ہے میری مشکل آؤ چلے وہاں چہارے ابھی ابھی یہی تھا ابھی دل کہاں گیا رے شان كو كاني بابا ما حسكو صدف تراكين او جيتار نحيو كينو يسشا جيتا اي قبل دي دي الا انسارو والله يسخور حنا ويلكي مروال بما نوت باسدا نوال باشاشي ابرنا انت انا قبان جعلها انا وقت والباب اذا نباشالو لكن محان سميا شغل يا قطر مبادسي مركب ما غان وقت يحتى سوق دافي ابو صوت الكرا ابو دماشي قي عندها كحر يا عندك حرا وا مغلس امر دوله مدعن كيدي دبال عندها لغا حرا يا امرك غبديد واسعنا او ساسني اه اوكي اوكي يا غري اي عندها اسك حرا سوغله هاي غبديد نوته ساسا هاي ترتن واي ماشي يا اعلان كو يسو او ريرسع اه وحال ربا ما كسيسا اعلان كان كي قروح بدل لبدينا انا سيتيد اديك لكن وشيغا بريا دي كا غوليست اديك ميل دغالاني ما سيقول دلالة ها بلوان اوكي اخسها انا شاك لبدا انت يقول سيتا اب سيتا ساندل عجائب عجائب ان ساندل جيتا ما نعدي اما قلت لك اغتك ولا غير معنى اي قلت لا اي سقلت اي سقلت اوبريا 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 tumsa nahi koi priya adale tu khush rahe jah amus alo bhai inta mikhil ta unka nu khil ya priya u tigal mikhil ta na kambala li wax darna ka yara ali yirmugo hakam ka sheeg istara war shir islaayna marka magaxeed weydiinay samaad u sheego ila aashaqaagani yahow waxay u qarmuu ka كيف الحدين الآن طبعاً الله كره دي سامع ورنا حاسو عشي وتيريسكا وركن فلي واي وحنك عبسا بريا إني قفتو هوا كفي أدي عرصي أنا دي مبركا جواني مالي أنا واي مالان قال إلقا عدو لرمانا يقال صاحب أنا قوى قرسنا قبردات إذنك محايد كلينا وذا يوى قرسة أنت ديس وحنك عبسا أبوغا إنك لأنسك سوتو تعلو قدرو أو حدني إنت اللي أتكو سحبي إيمالي مايا ما دي اكرتك بداس انك لو ترى صاحب محسمه ان الله لو ان جعلها قبل لكن مركان هرتغو واحد مو دار صومالي نو غدماي محسمه تلك هنا بر ورو انا تلك وهايا تلذات لو حوايم كسا جسا بي بدا واي يا معنى هل افر ستحن قادنا هل افر ستح
walaal barfuunka itabalino way maxaa waa sidan dhaqsada ah oo la degdegooyayna maanta nacnahayga anwar ayaa iblamiyeyno hal afar saddex oo isoo dirino waan balansannahay hal afar saddex ha ma taqaantni adiga waa baran doontaa maxay ka wadaane shibde walaal qabaad ka maxan daa 143 atamal ina barid mulu talga saco galka jalka 143 ha waan gartay afar saddex mataqaana hal afar saddex mataqaanid maya ana hadda ku sii hal afar saddex waa waay number 1 waxa laga wadaa hay ha number 4 waxa laga wadaa love ha number 2 waxa laga wadaa you ha 143 i love you waa macna ha haddan ka sa i love you waa macna ado tayo qabso 143 waxa macnaa i love you way hadii u dirtid markino laabta ana ka ciisa aan ku ilaabta dhan markaas inoo ku jacla wax jeer u dhigo hadda keenay wayna saaxibo hado dhibaato may ka timaada wado dadan ma iska dhaafay 143 ya wado tayo qoftaana meelaha ma ka dheere soo dhaqan ado ha adeego hay what the life ya haye sidee tahay waan fiicanahay baxdo kisa number dhal yar waa joogtaa qabta bac u tag bac u tag wuxuu sheegay ma sheegay ha laakiin idinka iga war aadiga wax baa ka cabsan oo nuko dhan arkino aad garabka joognaa qoftaas adaa gacanta ku dhigaysa oo nuko dhan ku soo duceyna ha ee akhi maanta wixii ka bilaawda ducadeeda iyo unu ka dhan ducadeena korka madax ka fuula bax u tag baxsa waan waan iska dhaafsa ani ma hayi soo furiyo sahota oo soo gaara dila dila dawa dawa dila dawa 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 Bye, Pinky. आने की कोशिश करना प्लीज हाँ बाय सी यू sabax banaanka wax ayaan ku sheegayaa waxa isuu goosanay sabax bal adiga hay ha sanadban hal afar saddex hay waa guuleysatay yaa ku soo qorayne amiga ay soo qor ma taqaanid adiga waa aqaana adigana waraaq dheer ma u qortidna oo jaceel ehno waraaq ah aniga ma qori kare waa xishoonaya waa xishoonaa kula warnimankaaneeti ilaa aha ka tiraahdo ma ka harayaan u qor jawaab wax ma ka dhibeysa xishoonin waa hay haddu joogaa be xag fiiri yaa joogane asagana yaa abo aniga intaan galaya saaxiibe maanta waa gacan galay bax adiga ninkaas la hadlo maxaa ka xishoonay adiga iska tiri ninkano adiga dhablaasayna waa ma rabi aniga ninkaas waa ka shiixa abe fiiri saaxiib shukraada ana hadda ku keenaya qadir waan ku baxayaa tan maxay ari en priya aniga priya ma leedho salma ayaa leedha priya gudaha ayay ku jirtaa u takaa ha en laakiin waxir ha codkaaga waxaan ka dareemay in bini aadanka way isku cod akaan karaan aniga priya ma leedho hay hay en walaal waxaan rabay priya priya haday baxdabe wixii haday baxay ha oo shukada watay salma salma aheen salma aniga waaye biryaana hadday baxday adiga kaa xishoonaysay shukadana hore u qaadatino okay maadsan dabay amaasanta
سلمى
وقف سلام سلمى سلمى هاي دين بريا وايه ما انت نوحن كوي دينا كل جميع سعنا مسؤولة دبانته واسراعنا ما لفا هذا الكاس ها سيقى انت ما سنت لا ما قصع ايه دي سوقيس ابا سو ماشان كاقتك وحكي دم انت صوتنا او منت كلا ابا ايه دي سوقيك تين رنتا مياه يا ها قروح ديسة يا حوغا كفتن يهير دي بوانو مالين ابا يا انا ما دي بليه مركا حدان دي بليه وراغ بحي يقصو درته ورقة دي ورقة دي حق يقصو دري سنة 143 143 اه 143 محيطة باي ما اوغا انا محي ويديني سا انا كنا ما اوغا وحيطة رنتي اذكي شيء ما كسايا نيغا يا اه ما اوغا باي ايش محكا قدعي ما اوغا كيمبل سكي يا وحر مكبه حين هذا الوحش كجري ها 143 محنيت ما تخان يا يا ما تخان دميا انا هذا كشيغه dadkii horo rajesh khan ay dhigayso fursadaan ku siiyaa oo aan si timaangay haddii gudigaasi ogow rajesh khan way xataa muqday rooti ugu kee amalan ku cunaa waa bay ka waa ku sidee ma i tartiibi sidee yaa kuwan xasidiin waa abu sidaan dan maxay ahaydna may gabadheedi adi waxba ma arag aan wax dhib lama abu sidaan arooskayga dartiis miya silcan ku qabsanaya adiga abo may oo yaa waxas ku yiraa adiga waxas ma jiraan nimankan saaxiibaday waa asxaabana aniga igu dhaaro inaad la bartaab aadna waxba aad noo sheegin gabadheedi adiga waxaan shaqo ma ku lihid anaana hawshan dhamaynay u dhaaro inaad la bartaab aad noo sheegin oo aadna waxba arag adiga waxna ma arag waxna ma urin aniga gudaya anay ii taala halkan haba aniga wax ma jeegay wax ma jeegay aan walaal ha priya gudaha ma ku jirtaa ma joogto maanta waxaan u maleynayaa walaashad ayaa safar heed marka way macsalaameynaysaa okay maasin adaan madan ha ooyin walaal aamusina ooyisid looma baahna tartiib adiga isdeji ma soo noqonaynaan abbaay ma ogtahay adiga ii wiilkaaga haddii guruu ka baxdaan gurigeenoo dhan mugdi ayuu noqonayaa ma iftii maayo abbaay geeta ilaa ayaan dareemaya anigana geeta soo baxay soo dhaqso haye waa imaanayaa abbaay adiga inaa ismurdisid looma baahna anaga waan soo laabanaynaa anagoo dhinkaa muuga tegeynaa aniga na caloosha ay horin abaay
أنا جاو كوي ما أنا أني سوغو أبن أوغو هيا بس يبيعنا أنا أدي قلبت أدن من آخر حرتي أو نحر حرة أب أدي بريان وأنا نوي مدام مركي آه وايديني ما أنا لكن كورسدي ده صار بس بريان مركوري أبو كورسدي الكمبيوتر كأدي يودر تاي تهون كوبر ناقص صار حبيبي سيدك أنا مركي نوغوي مدام أنا جن الويل في أنا أوراديني نوغور سدو ها أب أنا كلي ما أدي ما أنا إنه سبل قبل دي الجورة كوسو دك دقين هرتها أنا ويا سعبتي سأوي دينا بالجور كرتة. بريا متيك على باب وحنا رأينا سمع سلامي. ماي ويل كذي هدا وتجين. هدا دوتك على الحمق أي كسي غالي. طيب باب وسيب إحنا. أي ودعي سنتي صعدين. موك سلام بريا واد حناق سنتها ما إلها مستمانت ما حقي يسر سانة سأشيز ما قيميس بريا ما حقه بولا حذيك دنبي أنكا قلم ياجرا ما حقا ما حقي عدازين يسا إيشك مسموحة دونيسا إن المانين تقول لنكو دوبر صدو وأن جعيل ككابر يستس ما دونيسا إيشك ما إلها ذيش ما حقي يسر سادي كالي ما حقي تريني وريا إدقايسو ماشان waa meel public ah ku wada hadli karno iga aamusayaan ku dhahay mar dambe hay la hadlin dhaxdiina ka dhacaayo xalay oo dhan roob ayuu ku waabariistay kama uusan ka cilmeeshi uu fadhiistay marka qanda ayaa si xun u hayso qolkiisa ayuu kaliya isku dhax jiraa maka naxaysid miya adiga waxaal rabaa dhifkan oo dhan inaad iska iloodi waxaad ku sheegay iska dhaafax ii sheegay gabar ayaa ii sheegtay adiga orod u tag hadda ee soo raal garay wiilka maxaa dhacayna adiga ma naxaysid مقنن تاي لاديغا محاكو كلي فاديغا حالي إلا أوروبك أكاد ما دينا بنانك فديديد أنيغا ما دي كلي فايساني إنا كوي مادو حد سايد ميا تقنن تاي أديغا تابو أديغا محاد اسمو بيسيني سواحو الباديغا waad ogtahay taabashadaada inaan ku caafimaado aniga marka maxaad ku diidantahay inaad jirkayga taabato adiga sidaada banaanba taabashada lemayaad rabtaane wax kale miyaa u aragtay hal mar oo keliya ayaan qalad kaa galay anigoon amar kaa qaadan ayaan jirkaaga taabtay adigana wax weyn maxaad uga dhigaysaa taas alxasil haddii talaabadaas aad ka xumaatay aniga waan fududaad waxaan ka xusanaa inaad iska kiicifi sabaa haddii aad xumaan kale ila damacsan tahay laakiin aniga taas waxba kama dhihi karo aniga sidaas kuma aanan dhihin waa naysta fiiriyad kadii dil hasdaa kadii dil roonaa koi dass mainu pyaar vich ki
कहा वहां रोने कहा जुदा होंगे मिलके इन नजारों ने कहा इन नजारों ने कहा कहा बहारों ने कहा हाँ चांद ने
عجيب سكينة سؤال قول صح بنانك سؤال يا أخي أنا فيري وقت قال ما حصاد انطيني ما يخص عبيني مواي أتوقع إن الله هذا الله إمت أصدقته مجيفة ما الله هذا أبا وحبك أذيقا واي وراي رسيب بح بهرتا سا هاي محر تاني سوستانة قرية ما أبري هديدة ينكوك أنا واي هاي واكا قدومي أبي السوق أرتها لقارو استغذى بحلوية تونك لقارو ونحسن بريا ما هتسني داميت هدو تفركرتا أميت هذا قرح بدي أميت لكن سأدي ياكو شيء جديد أن نصان وغفر حياة أنيقا قفك مركو واحد جعليه قفكو جعليه واحد جعشة وأنو كمرقبا أنا بإيه جعشة وأوغا هدو ما حد يقول بدريسة وحباني هالكو وي انا بوسكا وحكوك بدلك انا امين ما حدا لكن هذيك هاي لبدا ما اني وترسد ما دين وين سيدي بابا القبوك بدان كودارت هيا دان قبطو بل نقرر على هوا مرخورة على هوا بانكونا لا تضم على اسم حانكو عفية وحادي قبي اسم والذي مويا العقت اللي قولها ايدين تهايد اي لمدة مليان هايد ولا قبحي وقوريو يا اي قبحي يا واي متكاستو حسنو قبحي فالورقات دي نهار تواتنا ايق وعاكا بحي ويلكا تصدقون اوه وانا اكسيح وانا نشاحش احنا يسلا ولا صعب احسنت احسنت محاني دين غلا محاني اسكرها حيثان كورنية وحاقة باها محاني وليما مذنوبة يقول هدي هذا بها طلعك لها معها وادنصه دوران كرتها هل حاجة تسمي لي وما بغلوشيها وقتير احسنت احسنت رالها فيري وحس كبير بيت ساتي وبيت عمر اسلام مايك خالص كلها ماي شهادة بسرنية هو قبل دي دو قوري وقوري ومغلي عنو ملاينا بل فيري هري waxaa loo yiri wanaag waa loo dhisaa mooy la iska samay wiilkii bartaaba barfiir anuu weydiisan ayuu lacagtiga bixiyay wiil wanaagsan wey markii hore ayaan ba arkay inuu wiilkaas wiil wanaagsan yahay shar qeyr ayaan ba gabadheeda aan ku dirtaba waa kana hada fiir anuu lacagtiga weydiin oo naga diiba denki gabadheedi adigana waxaan jecelan laa wiil wiilkaas oo kala in aan ku helo bandar ayaa saacadan jiifin laa waan ku raadi ويل انا كدع انا قول هذي قمبل لك ريحنا سوكي بعاو ما حخبطها ملا جوغا مني كان ساعة عمل اه وتتكي اه ولا جوغا ولا جوغا هاي واكد انا مرسيزي هاي حادر حادي والدين ايه انوك شركة ليش انكا كسعونا ديني انا صدري ديني انا صدري ايه انا ليش ما يوجري بيل ما دي صدنت وحما دي والدين ميدف هبتروني غير ديني وحسن داي هاي خد يقولوا الاسرع من كاس تليفون لسوق لي ساسان وكو ايمان اديغا ساس ميا هالو ها ابو حكول هذا برتاب او ويل كي برتاب ما في عنت انا واكو في عني ها باني وفي عني حفيس كان قال سو هلو يا تليفون كي لو جوجل انكلا ايان فيناي ولا يجل يا سفي عن وانا اوس غينا يا اديغا ما سوق لي لكن ها ابو محايل وحنو غادي جيتا الى قلبي كويس وارنت ان هذا بريا مجوكتا بريا انا ربينا الله هذا ما تقولي بها بريا ان سكول كي جرتا واي ماني اوكي واي بابا اوكي مركة لي تران تليفون كسدرا ويلكي يو محان الى هذا كنتي دينك هذيك قد دي حدنا تليفون هذيك اللي دي ما بتي دو ويلكي قبر ديك غبي وحد لميتا ويل ان على يوكالي ادي اد ادي فرس وما تسنتا ويلكي وحنكو دعي ما قرانيو كيف كيف دعوة نمبا عديقة ايام بحقاقة حقاقة عن كسور ديه ها بس درتي دعوة حان انيقة انو لك اقول نغضي اذهل كان اضلنا وحان انكو سمينيه واقفدان ما دحيله
هي فريا هي ابا ما كل هذا الشيء سيدان اقول هلا يا سيدان اقول هلا يا محيطة واحد كل هذا ابا انا مركو ما كان قاري هي ناك وين النقضي كروح لي النقضي وانا جردي جردي زاوية بينك هينا حتى انك عندك كل قاير لي هذا ابا هدو لها ويلك محوقة بتانا محوقة بتانا محيطة واحد لها انك افر لا تنسى انا قو افيريا انا قو امانا يا انا قو بنانا ذي افريا انا قو اجعليا شغلك وين وكم يمسن ما اجرت تاس ابا هدو وحقردي اصاب الى دعايب أميد مررك خارقود لو حلقو ما كفتن كفتن كانت شيء سمعتها أنا قوان قوش على ودوبتها ما حكو بولا عبريها أميد إنا واح فهنت ديسكو داي محا مكلتها أبي إلا إنن أنشقين إنو قبل يساسيو ما جرى أميد أنا قل لك ودوبتها أنا قوان وانو شقين جري وحنا يستاشي هذا إنجنير لكن إن حقي سلودي درتي سنو دو داي أيا أنا الشغل اللي جيت سر رحدي. هذا الشغل اسمه رئاسة دامين. أنا كمان رادينا الشغل، لكن واحد وواحد جينا لا لوش لعك. مركا، إسلام مركا الشغل هلا، بلا وحينا وكوشيا. أدي يقول كي يدير منا غني سهل جاس. قول. إيه أدي كام ماي؟ كفتن كي كده. سو مركا اسمه قول سنين أنا أدي. يا؟ سين كي يلا أنا أدي كا. قول آه. أنا ما يدي ليس. ما يبوا كو قول سنا يا. بريان قري قال له يقح بس هاي عاو في اللي هذا أنا سوى نفس نصور شخصية في نفس كرة عنا يا ما قرأت تي يا ما حتر أوكي بس بس كأرضي صخن واي واي بس كيا هاي ما حدا عاي إلا هاي وحنك فكري هالمال إنه راشينك سكجوجي هدي أسكجوجي ما نعاتوا ذا ها يا لما هدرتي ذي أن ريس عنك يدينا بريانة راشينك ما كرسو أما الله فلا قد حرا إيش يا ما يا معناه دي لقرص نينك راشين أكرنا موتة أنا فهمت بس الساعة. هلو هلو أباي سيدات هاي نادقة هاي أباي أبو سوية هاي من في عنتي من ذيك يا أبو يا أباي أنا وان في عنها أبن وفي عادي محاكو قد عبري عن التليفون أيا كاسوك إني لابا إسبوع كدب و تلفن ما قرر لسوقلي ساس ما كود دانا لابا اسبوع كدب تلفن ايا نو لسوقلي دماشيق ايا نو سوقلي مركو البو انسل هذا النا اساقا ها اساقا اساقا ما يدل سهلا ها مالو والبيت ونصوعا وانو هذا الشيكي سنا ابايا يا ها ابا حتى اقول له الله اذيقا نحن نسوي عويس ابايا وانكو سوقين اي يا ابايا بريان ماني لو بدرا سوا يا انا ما جوغي يا ده سوا يا خيلان كاغ من نور ما عدي مغالده لا تغي خلي انا هون كو دينا بريا عود ذكرسو لا فما سن لو هلانا هالو هالو ابايا ما فيرنسا اوه موقع حسوس خارك فيرنسا
محل رتينا وقعدت دي شيء أنا ما دوي ديس أنا قبي دي مكان أنا كل شيء يعني. صباح قاع لسه مكان أن جيتا بس كده أنا ده فهمت قبل ده سنة زادة يا مجعلة ولا بيجي علم هان وحن ربا إن أنا قرصته وأنا أكتر قبل ده يا رام تري إلا يهدد كورن كيلر سنجري وأنا وين أتقبل قرب بدنا أي نقطة هذه أنا ميت أياد إلو سنتين ميت أسوح كلام معها هذه أد مغشي هذه أد مغلمبة دي تور كان يوفي شيء هذه سيادة بين أدونا الله أبه وأدونا كجرنتين مركا أنيقا ببين السهولة بتي وحن كفكر مستقبل كيان كفكر محايلي وحصور تقلعها هذه وحول بقلو كل ما أنا نحتول دي متي مركا أنا جينا منا نكفكر مرة بنا كلينا أوكيانو بريا أوكلي أيك فكر كرتون مركا مصلحين عنو جينا فيري أديك هدي أدمو ويسح تمارة تي هدي بريا وصلنا ولا نكرتين عادي وتاس واحد باتا لا ما أعرف تاس ما فهمتي مركا أنا قاعد وحن دنيا أنت تقولك إن الأديك قبل غابسيت وبريا أديك أد إيه أخي ريس كورن هي قاعد الصور أنت واحد لقي فكر معها وعرف قعدت أنا إعلان وسرتي وبلي بقولي أدي كنت أهبل وقولي وصديق راحتها مركا أكو توا قربي وصي سو قربي يقوم سيني سيد يا أنا كل الله أبا كين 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 وعرور أبل سوك تنا ده كذا مرسو هاي هوي صص صمت صوصا عادتيني حق محاوتن ايه هيو ريا اوفيس محاوية انت محقور على فرغ هاي وحول بموشيكت وحول بقى الموشيك واك خرين السيكة اخطا سيقو خرين يسار انت كفتم واك وين تام اهو ايني الدخن كان ومحفر مركا وليكو موزن شيكين وحن الارنت سيتا اوشيك لكن وابع بصدفة ورا هوي ايو خرين انفتك اوشيك بحور يا ارن مهمة ان ايو اوشيك لكن وابع بصدفة هل كان ايوكو كان اسم كو شيكين maxay tahayna arinta gabar bay kana haysa guurkeeda oo guurkan kadiska ah maxaad ka wadaa badbaado ayaan ka waday badbaado sidee aadiga aniga ku fahamsinay aniga dali ayaan leeyahay bedelaya macnaha shaqo ayaan meesha iska helay markii waxaan isiri lacal aab waxa laga yaabaa inuu wiilka lagu darsas darteed aan nikah gaagaabi aan aadiga aadiga kaliya ma amid go'aan iska gaarayo ee waan ku qasbanahay maxaan sameeyaa هذيك الأب وحال جاب أنا كلنا كمبيوتر هذيك أنا كمبيوتر كذا أنت تدرس تصير وذا كرتان هذا أنا جا مال فكارة كوك قرصنا أنا جا ألعب كوري جاي بحبها كعب سنة ذي لكن هذا أنا كم هلاست وحكي لي رجع بني ورجستر كنا في هذا لو يا سامر هلو إني سابريا محان سمايا أميد أراس أو كرسودي آنيك ما سمايين كرو أبي إمكا قرين كرو وحبو أراس كانوا واشي قهلي أه أميد ما سمايين كرو آنيك ميد داسو إيقو أدكتاي ما سمايين كرو إذا هي سابريا آنيك دين بيكال كومدين كله بروان سكورسن لين مركا مانتا ديان السيحالة ليسما كله بروان إمان كرنا لكن سي فوت هذا ما مانتا إن آن ديمانو أبو وايه محان سمايينا يشك ثلاث يوم بلادي أنا جو هنا كين أكلي يعني كيف كي رأي ما نح ما تيجي ما أديك أيام الداس إيش يعني قلت كنا أديك أيام إسكالي أنا جو حلو بس ما هو خلدين وحاس سمي سنة وتوسين سما فيريا هلق سنو خير دين وعايدينك هلا بيه ما حرك ما لا بدين ترسل فيريا أشك به مايا أميت إذا جيت فيريا نحن نكبح أديك كل ما هذلا صحيح بذي أيام هذلا أديك وحن كل شيء بقولك قوي تاني دودو نسرع waxaan kala ku sheegay intaan bixin hadii aad guurkayga maanta diido waligaa intan bis guursan meen go'aan kadii gacantaada ku jira go'aan ka aniga gacantayda kuma jiro ee adiga gacantaada ayuu ku jiraa go'aanka horeba adiga ayaa gaaramid haddana waan ka tagay ¶¶
بالآدم معن أيوة حيوان دين تنو حكا بحي بريا أيو إسقاد قاد كوهايا تلفانكو قرقو حوزو قلو حروا وقتي قدون إنو بريا لهالو أنيقنا أبو مراران ربينا قوسو شاقار انتان لكن إسقام قرقو يوحري حتى عدو حو ديار ياسيو بريا ويلو إنو أنيق يديلو هو نفس دي دافيو أبنين كان أرنتاس يود معصيني انتس أرنتاس دعنا أديك أيام قصو ورقلنا يا وراق الله حكوسو قرتي قبل هذا جيتا صكا ما دعي ما انت نسمع وجيفسا ان جيتا ما ندوي هذا الكلام كده هاي عندنا ان كار الجري غير النقو كنت ما كان سيق النقو ثاني مرك ولالي سكي عافي اباي نو تك سمرت هذه ها فيري تكيد يوم كسو غي ترين كاد راحس اباي وتغيسا انت رب تلسو جوب انا جاي افسح كوسي اوكي انكوتي على جالس باي جالس أديك أنت أذن حقت ينكر وحرف الله شروطنا نكون حرة شروطك هذا حتىه حق مركي أتكت تلفن أي صدر تمرور معايا تلفن كاس أديك درت أيام وقلي ها ما حد عم حد يقول يا بسا تلفن كاس أديك درت أيام وقلي ورنتي شروطك لا تنا وحوي أنا مارت أنا دعبت ذي ما هي ري وحن مغل ساكي إلا يهدينا ذا رشين عن مركو عب أفه أن جيتا كنيني قردو يعن عناكو قدر هذي إياه ما حاتلي مامي وحبها بقنا ديقة هلا حبا لين قدر بس هلا حبانا هرد قفيف وكاكينا أو بلو معان ما هي السفر ده رياض سعتها مركب جالس إنك ها فكرة وين سفر كل ما سد جنان إن أسحت أيام الدنيا واللي بقى بخاطير تمارك أمي كبارا ين مقدري ما ين هل كنين وردينا لوسيا Get bothered with in Hollywood series, films and cartoons integrated into your mother tongue, Somali, from our official website, www.pangolfilms.com.
وانا لغسليس حدنا الدنيا ما جوبت ما عندي سوق هنا دبيت مهديس اب كفتن كاغان ربا ولا شي كفتن كيدان ربا انا قاعد نلي جوغيس حد وطنا يلا كفتمينا مركان اني ميدنا وكان ما بجوبت با وادمت الدنيا وحل اركين وحل اركين مجران يا بو وكان محسمينا اب ادون كان الله أركين الملها تصبح بيجي الدرب ولكي ولكي محاود بيني واكن أنا جيراي وحاي ملها السي ماشي عنو كهين لها السي يابا الماء ووحاي أبان أب أرنتها إن أديك هدي أديك تكتان ماشي عنو كهين يا أنا جن dagaalay u baahan dagaalay oo laga fikiro marka adinka gormeed bixisan mar dhawaan rabna inaan baxan ab hadii aad aniga diideen aniga hadii aad horusi wadan waxaad ka dhileedeen adinka dagaalaysan laakiin dumaashi anigaan waa calaamada walaashay ugu dambeeyay sidee ku iloobaysaa adiga isheeg dumaashi sidee dartid ayaan u fikiray aniga anigaan dagaalihiisa من الربو ناك بياس قاعنت هذي انو كوكرو يعني وحندوني فم الكيسة دات كيسة ايه الكيسة انو كو نعكرو ماركا اب وحنقر استي انو قينو حقينا اهاب لكن ويل كي برتاب وحنكو يدينا اذي قبل كان مكسو بدلا كرتدو قريوا وين عن حق كلانا حق اسو بدلو انا قد نالجو يسا ماي بابا لرم راسكو دي لكن ميسو تكليس قبل كاسنا مليسو بدلاي هدي عد مثل ميسان هدين كور رحمانو أركين لفذي ينم هدي عد عنقي قريونا جوكتان لما دو أركتان هدي انت سعيسا ميسان رنت اسحان وين اياد يسا ميسان انت سعو كليا اين دونيا دي ديبكي نتاي كوليب انما كاليفاي لكن ويل كي وا دكتور غبرتي ذا كمبيوتر دغتا حق اسكول كدغتا ديب سوما اب كمبيوتر كدرت انت وكد ميسن كرتا اني وا وحول بو ديارناي انيكا اوكلي يو غلاد ان معناه واحد ليدا مي ويلكا ان عنو غير ان خبريرتيس اي اووهيس ان انت لا جوغانو خاصه كو داميا ها بابا
markii aan halkaan imid aniga aad ayaan u cidlooday maba u malaynayninba inaan adiga sidaan oo dhan kaaga soo fogaaday laakiin walaashay markay dhimatay kadib cunuga yariiska aniga ayaa booskooydii u galay dumaashiga iyo aabbayna go-aan waxay ku gaareen cunuga booskooydiis inaan aniga u galo laakiin amid maba aqaanaba la-aanta sidaan u noolaan doono nolosha ayaan bacariiri ku dareemaaya amid la-aanta aad ayaan u cidlooday amid waa ku baryayaa halkaan iigu imoo ii imoo abooy aniga waxaan sameeyey ma aqaana mas-uuliyad dhan ayaa dusha layga saaray laakiin adigana waa inaa ii imaadaa priya go-aankay kama dambaysta adigana dhegayso guurkeena haddii uu meeshaan ka dhici waayo weligiis dambena go-aan waxaan ku gaarin uusan dhacayn weligiis dambe ma dhahayo guurkeena ni adiga ma dhahayo alobaay si camal kitaar tumalaga hoy si camalka adiga maalimiinta haysido maalimiinta waan iska dhaafa walaal waaye haddii dhimasho rabtid hal mar madaxa deemi koraysad ku dhawaa waa ku barya iga aamud saaxiib adigana waayahay maxaad macsan tahay hoy maxaan samaynaa gabartaas maskiinta ee silcilin bax u tag sidanhaa anaa ku nooy gabartaasa ku jeceshay adigna waa jeceshay maxaa loo murjiyey gabartaasa u tageysaa waa dhammaatay war haddii aad cunto deesay oo wax alba deesay miyaad silcinaysaa gabadha u tag miyaad leedihiin war u tagaha haddii bes aysan markina unuka iska adi wuriyana besa nuka kusiin bes aa ka fikirin jaceelkaad buri bax meesha maxa ubrintaa u tagniyow dhadhaanyo dumaashi aabo aabo ha yaway hay wiilkii bartaab aabo wax kale ma cunugan ayaan u saxiisay maxaa yeelay geetaa xusuusteeda asiguo keliya ayaaga dambeeyo la-aantiisna waa seexan waayay marka saas darteed ayaan inta u imaaday beentaa ma nin walbaba hilibkiisa u xiisaa hay ord soo seexda wiilka yariiska oo inuu yara dhahay taajirka bes fiicanad u taqaanaa be inoo yare shilin bulxuweyba taajir ma bulxuwey dhan usma hasto shalile dubey laga yimid usaa meeshanna waa casimi ka waran minankaana wartiisii adoogiisa u dhaafeen mushkila ma lak aad joog intii rabtid waa joogi kartaa isasoo warwareeg makasi hadda sug sheey wax macan maxaan ku keenaa inoo yara i dardaaye waxaan rabaa xerada militariga meesha ay ka dhowdaha mii tilmaami kartaa xerada militariga militari haddii lasoo sheeg waa kaga ya anoo dhan maxaa kugu dhay adeer jawg salaam adeer ka fuq adeer yaa kugu dhaga adeer adeer xerada militariga xaggee ku taala ayaan ku yiray ay goosanin maxaa tiri maxaa kugu dhahay adeer adiga dhan waa kagtaye waxaa waaye gabadh aan jeclahaa jirto ayadana way jeceshaha marka dumaashigeeda wuxuu yahay militari marka tilmaannaan kaa qaata ayaan rabsa darteed ayaan ku weydiiyey waa kagi bee militari markii soo sheegtay waa yaabe waa yaseen ku helaya hadda ii sheeg bal talamay siin kartaa haltalanku waa fiiri buuraraa meeshaan ku yaal waa tegaysaa buurta buurta uu dheer korkeedaa koraysaa waa kheeliyaysaa abka mugiis waa ku jeclahaye waa ku jeclahaye ninjini qaba camal kadib eekoo camal isu dhacaa gabarta haddii ku jeceshay waa ku maqlaya haddii ku maqli weyse macnaha waxa waaye maba wa jeclano aloshaa dhagaxeysa we Thank you.
चाहता हूँ तुझको दिलो जान की तरह तू छा गई है मुझ पे आसमान की तरह मैं चाहता हूँ तुझको दिलो जान की तरह मैं चाहता हूँ तुझको दिलो जान की तरह तू छा गई है मुझ पे आसमान की तरह छा गई है मुझ पे आसमान की तरह हो मेरे यार सौरभ दी हो मेरे यार सौरभ दी सपने तेरे देखता ही रहता हूँ सपने तेरे डरता हूँ कहीं मेरी आँख न खुले डरता हूँ कहीं मेरी आँख न खुले आँख जो खुलेगी हो जाएगी तू परे आँख जो खुलेगी हो जाएगी तू परे दूर नहीं जाना कभी दिल से मेरे दिल से मेरे मेरा दिल है कुरान की तरह आँख मेरा दिल है कुरान की तरह तू छा गई है मुझ पे आसमान की तरह छा गई है मुझ पे आसमान की तरह ओ, ओ, ओ मेरे यार सौरभ दी मैं आ गया आंखें जब भी खोलेगा तो पाएगा मुझे आंखें जब भी खोलेगा तो पाएगा मुझे जाऊंगी कहीं ना मैं तो छोड़ के तुझे जाऊंगी कहीं ना मैं तो छोड़ के तुझे
tera chhodunga na haath. I love you, my darling, from the bottom of my heart. Khai hai jo aaj humne rab ki kasam. Khai hai jo aaj humne rab ki kasam. Mile hai to ab nahi bichhedenge hum. Mile hai to ab nahi bichhedenge hum. waana ku baraya way anaa baran doona koodh markii hore laakiin aabaha waa inaad bartaa waxaadna ku oranaysaa taqaan maleena ha waxaan leeyahay amid aad iyo aad ayaan u jeclahay anigana waxaan leeyahay gabadhaada laantid maba noolaan karaa waa ka socdaa lindaha ab maanta waxaan doonayaa inaan kala hadlo Dariya guurkeeda maay aniga waa rabaa inaan kala hadlo
ان معناه مال انت بلاوان لا هي باب حدا ان هل ويل ايان اركي مسور كيسن اركي اني ما اسكو غوبل نوان هاي مركا اديغا ربا ان انكو ويدي ويل كاس ديو نلا وانا سناد اديغا نو كل وانا سناد ان انكو درنو ايان غو انكو غير ربا اني يا مركا اديغا ربا ان انكا لاتس ارينتاس بريا بريا اف بريا بريا هاي دماشي ان هو سويا اسغا اسغا معنا قعليها انا ابا ما انت شيغه ها اميدا ها اميد كنت تركيز شيغه ماشي اميد عاو سدو ادي كو اركو شامو ايو عشاك دلبه مركا ادي ابا حق ايات كود كل ميسين اميد واويل في عن غري ما حدو بلا مويس ما هي الهوتيلدا هاشين كود غالي موقتا ما يدماشي اسغا يا جعلستي أنا يبغى وهرب أنا ناركو وقرصان قطرتها ودوني حولان قايلي أنا جنو حرين بحدين وكبح صدى أوكي ووأود كل منها لكن دماشي أقوية وقرصها كم أدى علين كرتيد ما حد عينا استجع يا حق ويا شيء أوكي هذا حق ويا شيء ديك لو أركنا أبو أميد واكن وكو سلام أبي واكا غاد وويل غروح بدا فرويس ويقدودين معناه وحاوين سيجار معبي ديركي سنوارد لسين معناها قمر معبي وارون تاغير أنيق السيجار معبو قمر معبو ولم قمارنا ما ديلو ويل وانا ثمبا تاي أميد دماشيقا بريا حتى أيو إمانا يا أوكي أن ويلكي أديقيا محاقة بتا هو سعاد معيتا إنجينير أيان هاي شهدون هاي ستا هاي لكن هدا شغم هاي باق مودة يانا سبب شخصي أنك شخيش الوان اللي قصر رعدي يعني سبب تنو حيت هاي من حقيسي ودي ذا يعني كده يا وعي كاجستي سعد مرتبة على ده سنو كم لينين واقع خورح بدن تاعي ذي أديك بود كحوك بدن تاعي سد اللي يبوك عشان كرنا هانتي أوكي أرشونا إسا ويل كان أنا يصدق موهي ويل كي جو كلويان صدق هان أم أقوى سني بعني أرنتي سو أنا وش ذا أبو ما عشينه هاي سوبر إستا أوكي سدوا هذا مرت إن أميت وحن كويدينا إلا إنه أذيع إنك برياء قلبي كحزمة مايا إيه أنا يا أيا بعد عن مركب أفتح لك هذا قلبي يا أي برياء حدا ها أنت وصلت على يوريا إيه وحن وقت مع العمود يا ماتي بلمي تلفون أنا بس نار با إن أوكي أنت ما بعرف في عون الله يسوي برياء شركة قبلينا إنك شغال وحلى الشيء قص حتى ما يصعبنا له ألو بيه بق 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 عسنتا قال ما يرال أهو سنيك أنا غطس ما يستعد لين فيري وفكرك تو يقرأ الأهو يا هذيك نقرأ النقطة هاي رأى الأهو مكو بس كيف بدك من اليوم ها ها نير طولك يا كحال شيء وفكرة عندك ها صفر صفر بابا هقول أنت صدى نقرأ النقطة نين هي أسكون عنه إنه هو أميدا ونين هذيك النقطة طلب صاحب هاي طلب كواكنا محلك هنا أنا هاي دي بيمويلش عند اللي يروح هاي طلب أوكي أبري هذا نضرب. كيف؟ أما برتا بديك بضرب سنة. ما يصحب. سكوت دوقة أنا أني أذية. وحرت نضرب. وحرت نضرب أني. هاي. صح ما أبري. هاد ماشي. هاي دوقة خمرة ضبيلة وهاي ماركينو. هالكلام عن نضرب توعي. هاي هالكلام كين وريا. إن فيري. هالشين كان وطرق شبيلة ولعتنا نديبا يا. ما يا سد كذي بيسع. أنا جاي إني يرتدي. هقول عي. هاي. لعكتي. محك وقعد محكت ايام لا ابريا مها لعبت انت اجلس هذه مره كرهته انا اميت اما لعبت قول لكم سؤالون ما يقول لكم سؤالون لكن نك انا اسكت دحين اي جير سي بي على عمود وسطاي مجدده كسو انا في تركيز وانا بلميه وانا سطاها كبر على العمود يا وسله هاي محرته محرته ايشك بورسيدي دك انت كسو صار هذه هي جير سي بي وريا هوي أفكار سوس وح كوريا بيا ورا أنا عيال سوق ما يملل سوريا سو هذا ليس أنا أديك أسكون أنا كتير من بورسيد ما كان تمر كسيادة كوري أما بأن كبار هذي أدرالك تاه وريا وأن كبار ما يا هذي من بورسيد كهلون وريا هو تي إبر سورا وتر شام ما سمع دي سكولي له سوريا هذي وريا إذا تر واي هوا كنا إبر إكرال نقصه
وان خلدمي ورنقت كل الصعب حوره وحا اوغن مركل ددك اا كو دغدغين وحنا العمود اي كينو هوتيل كو صاحبي السوق كينو ما اي وحا مي وغي لين اني احن اميت استيش هوتيل كان غديسه اني وجيب سيره مرنا ما مودين اني ماي ما بدي كرتو معقول ما حسن اميت هوتيل شمو عدك وجيب سيره سياره تمجرتو وحنا كبقي نعتنا ديبا حيره كارك العقد بقى أنا كدوم غوري ذيك السجن أبي تنمع به ما يا صاحب تاكسي كمر كان كوي ماني العقد شيء فيك يعني كدي بوان هيستي هول كوتيل كمر كان ماني العقد وان هيستي نين كمر كان سكول أنا كدي بيان واي نين كمان صوب بار العقد ما هي مركا وحين نخون هيسا وحين نخون هيسا مركا أديك إنا هيستي العقد هيدي يا adiga yan baaritaan ku sameeynaa haa faadleysa wariya ma wiilkiisa asaga un baahay lacagteeda wariya wiilkiisa sirftiis bad ku ciyaareysa adiga markii hore lacag wadan oo halka la soo gelin abo war waxaan la hadal wasaanka markii hore lacag wadan dadku u ceebeynaya wariya xeer gali suugba abo taas maaha bin aadanku u qaldam karaa dumaashi naga raali noqo aniga xaqiisa ka raali gelinaya dumaashi raali aha ay dimmala kulay waxaan u maleeynaa in wuxu noqday oo laba kala doon problema my بابا استجي كل ما لها اول بو اركيسا نغتك لسه انا سمعت ان الشرف كي غابورت فوق بابي ابي دمشق اسلام يا سبب هي صوت اي انا بلا يا بنحه صوت وسس يا لمحي نكون كرتا الحاس الذي عبتان كذاب ابانا حلب كذا دحينا انا راه قلنا هاي هاي دمشي ان ادريس بريا ابو اميت اد اي وحنا غسين رن اهنت انا حتى وحنا ناقل لكن وحن غرس مسكين كيم برصه لغا حبه ما يري من raba sharaftiis inuu ku dheer ma jiro dunidan okay mid haa samaysay amit haska buhinta an aab kara li girnay yu ku imaane aab markii an raali girina ana friend u faray oo soo laaban kara si adigii amit aad isku heshaan oo kaliya ayaa inta soo sameynaya markii inta sameyn kartaa adigii ha okay suu ba kana tigid ku dhexlay trainka oo soo diyaariyay caawo baha okay arday sawge ani digi sabriya amid waxa ku dhahay dumashi oo fuxso dhahay nasiib baan way yahay aan urba anasi hadii uu soo ka anasi intana sixiya way yahay laakiin briya guriga ma joogtay ma hadaan briya cunug xunka amidaha ay bisajada geenis maanta u baxay ab si ka noqotay waqti dambe way habeen way gabarna si kale ku soo laaban kartaa alor adi cunuga si fiiri ana soo wada gabadha okay okay way bye papa You can get Baba the Rhythm Hollywood series, films and cartoons interpolated into your mother tongue, Somali, from our official website, www.pengolfilms.com ma laga yaabo ilaa bariya aan ka hantiyo gobolka saalina nuga tago bullshit
मोहब्बत करते हैं वो मरने से नहीं डरते हैं हर जुल्म सितम वो सहते हैं फिर भी दुनिया से कहते हैं जो लोग मोहब्बत करते हैं वो मरने से नहीं डरते हैं हर जुल्म सितम वो सहते हैं फिर भी दुनिया से कहते हैं खुशबू का झोंका जो सांसों को महकाए प्यार है वो खुशबू का झोंका जो सांसों को महकाए प्यार है वो गीतों की सरगम जिसको हर धड़कन गाए Yeah.
كان هجبر ديدي عنق الفير غنديس غنديس سيد أي نوت وحصرنا وحكينا أذى أي الله يعدي مركو هري أنا ويلكي برتاب وان إري بويا سلكن كان أذى أيك ديدي هذا نديدي لين عنق ما الله يعمل لين أذى أنا ما حنا نينس ناقو عسك ديجي سحنا نينس هذا عنق أذى ما حنا نيكرتيد وحنو أبوننا نقولي ما ياب بويا سوكينين أنا مرد ما الله يعاب عنق أنا جاي أوجانا ما يستسدين بريا and bab qalad ka aniga boon leh maxayri ambu xal rabi inaan guriga joogo cunuga aan fiiri ma aqaan marka cunuga sidee qandadan ku qabatay problem ma laha doctor kada warqadu uu soo qoray daweyn daweyn kana duu isticmaal cunuga inuu raasto macquul u yiri marka ana la joogay aniga iska baxay may dimaashi ila oo ka caafimaad ay aniga halkan ka madhaqaqay halkan ayaan joogaya American Cindy Galaguri. Okay, okay. جيف مجدودا يا انتو جيفاني ما هاكو دعي ماي ماي وحالاقا يا ميد الكوليسة وخبر اسكبري وماشي كو دعي انا صافيرنا اوكي ماي ما حاسك دعي ساند اميت ميا اها سيقوي امبريا هاي اميد اماشي جيفي كالبل يا دماشي يا اميد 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 فيريب اميد اميد ما هاكو دعي اميد اميد ما هاكو دعينا دماش لكن ما هاكو دعي انا مالينا قمرين وكدرقي وماشان كسوح يا قمرا قمرا مو عبا واكو قتلمي لها من قمرا عبا قبل ديدو وقراتي وقتلمي فيري قبل ديد ما هاكو برادي يا انقادنا كورما ورونا لوفي واسك غادينا قريسان قيهنا سيالين الى غادي الى غادي سوغبو
waxaan ku weydiinaa gabadheedii ninkan aad daba joogtid waxaad ku aragtid ma ii sheegi kartaa war nin mas-uula maaha nin alkoliista ayaad jeclaanaysaa waa kanaa fiiri asigoo khamri cabsan ayaa waddada laga soo qaaday abistiji barya maxay khalad ku leedahay jacaylka indha mana sii sababa jacaylka beena ka sheegin jacaylku indha waa leeyahay laakiin dhallinyaradiinan ayaa khayru mas-uula waayo khamraad kasoo dhargaysin waddada ayaad jijiifanaysiin kabacdi qof dhan mas-uuliyadda ma qaadi kartaan kan waa ku qatalmi lahaa maadaama aanan gabadhaydan ku darsan nasiib ayaan leeyahay laakiin waa kanaa balfiiri asigoo khamri cabsan ayaa waddada ka soo qaaday waxaad ayaad leedahay ugu dar damaashi aniga maxaan qaladan ku leeyahay barya wax qalada ku leedahay haba yaraatee ma jirta adiga isdaji aabintu ka degayo keliya telefoon barya scuse hallo adaa telefoon lagu soo diray amitno hawlahada halo priya amit ayaa kula hadlaya priya ma maqlaysaa halo priya maxaa ku daaray igarkee telefoonkay igu dambaysa adeer waxba waxay u haystaa inaan alkoliista ahay adiga laakiin runtu waad ogtahay waxaan odhan dumaashigeeda ayaa ka dambeeya waa ogay igarkee bis dhibkaanoo dhan dumaashigee dartiis ku soo gaaraya laakiin adduunkan melis raarac siiyo cuskigan sidiisa cadaaba waay malas raarac siiyo iska cungan guriga iska cungoo ku toga tagta timaada ka badan adna maalinaad leedahay maalintaadaad baasha leh jacaylka daacad haddii sii waa helay qabtas पे तेरे ऐतबार करके बातों पे तेरे ऐतबार करके लुट गया यार मैं तो प्यार करके लुट गया यार मैं तो प्यार करके टूटे हुए ख्वाबों को सजाऊं कैसे टूटे हुए ख्वाबों को सजाऊं कैसे अपना मैं तुझको भुलाऊं कैसे देखना मुझे तू अनजान की तरह देखना मुझे तू अनजान की तरह तू छा गई है मुझ पे आसमान की तरह हो मेरे यार सौरभ जी सौरभ जी बूची काले काल उरिया काले या कम है इवरेर ने हाय माधिका अधिक में दोनों इसने अलग दिशा में हैं मैं काल हद लाया आने का वह लुभान रखे आने का हद लकी के लिए समर कर दूं मैं शेयर उठूं ना sharafkayga adiga ayaa baagtay inuu ka rido inuu dhulkii sumcadeedu ku daro asiga ayaa ka dambeeyay wax dhacay aniga alkoliista ma ihi wax walba indhaheena ku aragnay been miya ahayd amiid indhahayga ayaan kugu arkay markii hore hoteelka ayaad nagu caabeysay markii labaadna adigoo khamri cabsan ayaan ku arkay intaasoo dhan been miya ahaydne sideen wax ku fahamsiiya adiga barya maba garanaya aniga wax walba aniga waa fahamsanahay laakiinse kuma aamini karo kuma aamini karo oo aniga jacaylkayga maba aaminsanid miya jacaylkaaga sidee aan ku aamina ma aaminays miya jacaylkayga intaasna aan kuu qabo okay aamusnaantaada waxaan ka dareemay inaadan i aaminayn haddii marka aadan i jeclayn oodan aaminayn hadiyadeeda maxaa korkaaga saaray ii sheeg hadiyadeeda maxaad u heshinaysaa haddaad aniga inacday barya ma ceshanaya hadiyadan mana qaadanaya haddii uu wax ku dhacan waxaad ogaataadaa mas-uulka ah Thank you.
ما حد رادني سه إيه كان سمر رادني است يا أدي والقي هذا إنه كاس علمه لكن أنا علامة جهل كي مرنا بما حفيد ويناي بريا هل مروك لي أفكاكي كده وانكو جعل هذا هدي هذا نجهلين وحن قبل كانو سيجوغا يا بخالد هدي سيدان هدي لبستي أركتنا وانكو فغانا يا وانكا ديرانا يا مع السلام بريا مرتن بوجهك ماركيس بلانتس أنيقا ياكا خاذي مرتن بوجهك ماركيس أميت بريا ميجعش هذا أو ميجعش يا بريا يا جيري لو جلات ايس كريم يقولك هواكنا بارك المفروض سبحانيين كين افكا سوك سوك انت وصلت صعدة فر ورديوك انت هو هاكو يدينا نيك بابور كاد غلاي او حسود لي ايغي غانيا ولي با اي خاليه ورايا موي ميشان حر من التري وي انه يرى امرك سو قاده ديربت تو غلي امر انت رادنا نيك بو ايغا باحسناي وكبري سيدا غودان ربا مايا مايا سيدي علني سادقه غودا انا غا يا ايغا لحو جوك وريا انا صدقني انا انت وريا جوك وريا غلا جوك وريا ورا ميغا لحو مايا فيريا ورا نيغس وكدلاي انه يرى امرك سو قاده وا محد بوق تلي بابور كاد غدا غلا ايغي سو ديري اني نون راديسناي ايي لسو ديلا ما حد كودا وريا سو غل غدا تلي سدح ديك لبرتا وا سو غل خف كلمه سو غل سدح ديك لبرتا ايا غدا سو غل سوما ايول بان اوغاني كاس وجيتديس اسغانا ديري ايغيغا ودي مين ما حد كودا ما حد كود ليسا سي ايغا غلو ديلي كرا وحن كود لاي وان اوغاه تلي نيكاس نشرف لها مودن وا ادوغيغا كواد أنا مو قرنية. شكو كذا جعل كذا ناني قبل جسنا كرا. أنا يعني كذا أنا يعني. نيس شرف لنا. حكوت المهم إنه يعني ندبيله. نيك أصد وقت هذا شرف كله وحن كل شيء إنه شرف لهن. مدك على الدماشيس. أيان أنا كصاحبنا أسجل وجه الدنيا قبل أن نوقع أنت إذا كبحي. وحن بكعب سنة حتى عاد كيس اللي مطي. إنه أسجل. إنه أسجل نفتر كيسه. كدم بي دماشي ذي ذا. سوى وضد أسجل ليه. أمس. كيف يصبون كل هذا الكاغا وريان ان عيدنا سوت المام يسدن بيلي تلي انا قحل بان اوغاي وحن كنت سنيا مسورك دماشين سوات ما صاحبتي سدان قبل كانوا ايمت تاكا ايو اساري نكان وحو سنيا قسم ان ملاحتا قمر ايو افكي قسي سيو عدي انا اهي ننسى قجانا او الكوليستا امتا تلي نكاس اصبع ودي استعمال ايو حدونيا انو صاحبتي قعنتي اذا كبحي انا قنوان جعلا قبل اس وكبر يا تلي غدا انان غليي او غلو سنين كان ني كان انو ارغوستو ما اي نولانا ني كان بس بس على الرحمن من الاركان متغير بابي انا يدي اي قبت في مقعادي ام تلي welcome to pandadollfilms.com home of hd movies
فهمت هذا وزدك ان هذا وانت داري نيدا دخير وشك هذا انا هو صورك اخذ ما حسنت داري هلو برتب سيدك صاحبي سكيب هاي تري انا ايمان هاي اصبح ونكسن تري ونكسن نست نسو اوكي حكو يديني اذيك ما تقاريك ايمي وصوتر تري شك اي ما يتري وحجرت ان اميت وقصود بعرسناي وات ايجي سادي قاريك سوجي سيسي سو تسمي جرتو ايشيك بل مايا تالي بنا يوشي اني ايجي سمحو اسمي مركان ردراي دو ماشي دا ايو عميد سو اسمي جانا ان مجرتا بريا اني دو ماشي دا تا ها تالي وحان كلام مقلي اذيق نفتر كاك دو ماشي دا انا تجعيش اني ها وليبا مغلو كريم ماهني وحان اركا اذيق وصور كا حاسك انت ما قصلت لحدي تي بريا كل شيء تالي ورنتا محيري ناكتي سو دمتي رما انت اني غون علودي ولبو حي غدي ما تعنق ير عنق قاسنا هويا يو باهي ادون كان مركا بريا بوس كل شيء ذي بحسو تالي ما خلط يد واركت هذيك سوش صديقي ينكو يديني يا تالي تسخلط مهم برسي وها قرد قلبك هجن سيرا انا حوكو سجدتو او ادنين دنبيانا هن شعبك نحديد او تقعي بيسوتو لكن تلي ويكا سخرد وصل لهن انا دوشك سارتو تقول دنتا تسخرد وي تلي ويكاس وها الكوليس ومن قلم قبدان من لو دره استقانو غطري الكوليس كالا ديك جعل كاكا درتي سميات دادك ويجا فينيسا ربتاكا درتي سادك وحبا لقيا بابا انا تقفو ديني كرتو اما بعد بوسودسي ايه اكو يدينا حاسكاك سوده متان اي شاكي ما عاد داري انتالي حاسكي قولنا يلقى هاي هبين الوصول حاسكو الدين هذا البيان انا دي شاكتو اللي قي سوى حتى هنين عيدنا عيدنا نسيدي سوى لهم ابعنا اوودي سينو سخردان او استعماله وحن كل شاكي اتلابا قردان هدي اتغادو ان ايدان تيوكو اللي فيسو ان انا نيك نفتركيك كسو قلت انا ماهك داخليك ومباريا واتك نينتي ذاك مدن بيستا يقردات هدانا واسكبع كرتا اورد اسكبع اوكي هذا حديثي ورنا سوق غارمانت و شيغيا انت لي عيدانك ميليتري اللي ديلي او سيل باور لو ديلي لكن عيدمدا باريتانكا waxay u heestan oo ay soo gudbiyeen wararkay soo gudbiyeen kamida in owner shil aheen oo ay ka dabeyn niman la yiraahdo argagixiso illa wali baaritaan ayaa lagu hayaa nimankaas falkaas dilka ka dambeey balse dib ayaan kaga soo sheegi doonaa markii la helo dadkii dilay هاي ما كانت ماشي كدر اسكت دوما مرضى بوليس كبريان وبوفسين انتو كبجنين اسكبوفي
هلا اسبتاري اخبار في عنايه انكوها يا وحن كوغا دنينكا دراغو سوغري مقالة دان مقي عيسو حالي لها هذا اميت ماشي لقيها لنا صدق صدق follow me come on يا تليفوني به صوت صوت الله وجهك صوت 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 ما حد عقب الليلي وفرت سدويس ما حد عقب أبو شرناك معك وغرن تصبر دروغ دروغ واك بغاية سيدان إني دعس واك بغاية مرحور أيان باركب عنقا إنو نفذ عنين سوك آويل كي برتاب برتاب أبو ماشان بالفير واها عبتك وغرن بالفير ماشان كي الدروغ اللي وغبت واكناها أبو رنحان تاني هرون وغاية لكن فرصتان كوشة قيام بوهي أبو بري أمي أغات أرنتان إيشك أمي أغات هذا جورنال كبا أيضا أغريني سؤال أنك سواق هذا مرهور أيان أساق عنوغان كاراني رخير مصاوض شرخير أيان بكو ديرين بقبرني إذا أرنن كان وحويا أن بكو أغان لكن هذا لكن أبو أرنتان هدي أن لغا فرسن دباتا كلتا يانو يمانيس وارون محايا لده عنوغان أنك فكرنا أن مسامحين كرنا أبو هي ودو او بريا غورغان او بخين لانا غورسانايو مدس ما سمين كرناب معناها واغو كارتي حل ها ها ابتاس انك ودا بريا غورغان هدي اي كتكتو انا جينو حناني اي لو باهي هي انا جينين دمبيل ما ناي ابو مس بريا فرحت كوم نو ليسين كري واول بو باهتا اني جاي اوكيناي انت سوكليه مرسم انكر ميغو دري كتاب ريا سيد وحد ليس ويلكي اذي كلي ما احسان مر والباب ايه سمينا انتانو احسان اياد ايه سمينا قرمين كو قدي عني واويها بناهي ويلكي نين اذي كاوان اكسن ادو عيسن ادو يدان انو جراو موم ملاينا حدان واح والباب واحل سمايا واحل سمايا سيد ادون تيد اي نغونا يان ارنتان انا دمينا يا ودو عيسن ته يرسو هاي جل كور اذيو جل قاسف عمولو شاكاست يا انا قو كون شاكي مرة وري وديو قفك سوري ساكو و تيم محن مقعيدة ها قيتا قيتا دور مرأيان او شاكي وحن داي قبرت وانا شبريا وجعل انا قلت لها رب لكن ايده ايد ديده مركي ايد ديده وقود لم يموته مركي اذيقا بوسك صوك انا مروا انكو فكرة اذيقنا انكو ديلو لكن بريا يانو نحي محيرا دوالاتو قف قرسنا مرأ انا قف وان مقرسن كاري وقته سيدرت انا كاقا قلي اركا وحن انكو فكرة انا كادي ان حرامي هدر وان كادي جيركا قفلو انا انا بريا ماري تانكو راحي سنة أنا نقصنا، ولي بقى أنت تقول كسل عاو، سل عاو عندني، عاو اللي هو قلاده يعني كا، مين بلين اسمه ما عداه، ما شاء الله لقاه كوروجا، بس لقاه من بلينه، ها ها، يهم بليه صحيح، لا فيه هران سوى، إيش يهم بلينه، أوكي أنا بكون بلينه هم بليه وعن، مرتوا أذى جلك الوجود بينا، جلك مرك الوجود بينا، كان يعو. بالماي كله كو غوبنايت بريا ويلكو اغو كادي هيا ابو ركيس وصبيه صا
لكن كأبوي سنة مشكلة ملاك هذه صحيحة هذه سأرد نروس أبيها بل هاي صدق سي كادي يكون حجران وقت كان قال لي واسودو ياي برتاب نواسو صعداي صدق سو قبل لي صدق سي برتاب واسودو ياي نين كان نيجي قوي بلا آذن مع أبو حيوان دينته كاديبي وحودي بقبلي أنا بريا درتت بريا يوج عليه تلفونك وقولين سوقلين وحربا قبل مرة بينه كل شيء كسر أنت المرك أربينا كل شيء كنا قرو وحرانية أبا أبا فير هواي ها أرجع راقدان يخلو حيثه أبا نيكا نلال نولان كرمان وحيا ما ود معسي أنا قف بلا أنا أبا مدمع كرو أبا نيكا وانا نحن وحنا حسس خركي سايان كآخر يانيكا واسر وانيكي قرصناي أبا أنا ينوي دلو روانيكا أنا أبا أبا رنتي واي وحورا ما كوكس وقرأينا وحيك خمت دار أبا مو قال لنا حسس خركي سايان كآخر سي حسس خركي ساو أو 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 حسس خركي أو ayaan wajiga u xiray gacmaha ilugahan waan ka xiray si markay dhimato loo maleeyo wani xanuunay inuu ku soo qaan gabadhii abo abo sabab uu nagu imaanayo iskaga tagna gurigiisa sabab habay aqo ku bariya abo naga keen meeshan nabad abo dhaqsi meeshan naga wad abu imaade makan saanka sara saanka saxmad uu eego dhawaa jijibnaa aniga hadoon imaad wadaranahe kafay miis aha arde kafay isus me kafay aanu baahnaa hayebo waayee barro qoftaan oo kale salaad ah baba yahna xinta digan baba idin حناق حناق واتنا في حناق غيقة وحن رواه
adiga dhan in aan aashid kugu dhariyo aniga waxaan islahaa qofka mar aragto wuxuu yahay wad aqoonsane laakiin waa qaldamaan ina qaldamaay mamade ina qaldamaay mamade waa qaldamaay ya ku gaar ee ida adiga ee baa tahay masbata ina ina diin wala tidma maanta wax ka dambay ma noolaanays doqa adiga mustaladin martanay ugu ha ya ha ku surta galays igu madiri kartid wa surta gali sokmaanan dhin mustaladin igu madiri kartid dabal ma di mooday markaan bistoladii zacbaysan aan guriga ugu tagay nin dabal umba sameeytaas sharci ciidanku yaal ma taqaanin adiga gabadhaada xusku sidee markaad aragtay markaas ayaad ayay saasuma dibaato ma la ku geyna aba aweyne aba xogo madaxa laga qabtay markaan waa waday guriga gudahan seexdeen ya aba kaalay kale bena aba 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 سموكي الذي ينزلك وجعله وولي بأني حسيت أنك غبانة بريا إنك تريها إياها و ديفيد كنال دائم تغانا إنك سأقون مولاد هذي هذا نو هذا ninkaas wadada ay soo rusteey wuxuu arkay walaasha suubkeed aanu goonay oo suurka ku dhajinay wuxuu yiri baaritaan ayaan kugu sameynayaa aniga sidee waxaan ku xumahay qofkii aniga baaritaan igu sameeyay ama wadada soo rusteeya waan tiraa kabacdi markaan tiraa maxaan sameynaa mataqaanaa washallaayaa adiga zaid aan ku jeclaa gacalis هل مر لم يدهس نيا وكو جعلها فير بريا انا اذيك نساسو نورين واسكو خلما بريا بريا
Welcome to TinyDollarFilms.com, home of HD movies. करते हैं वो मरने से नहीं डरते हैं,